أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته بچس منصور منتظر جموں و کشمیر ثقافتی مرکز بڈگام سٹھائی شکر گزار یمو میں مرحوم میر غلام رسول نازکی صاحب نس زتوئی مس یمی وسالس پیٹ پنن تاثراتن ہند موقع فراہم کر میر غلام رسول نازکی مرحوم کشیر ہند بہل پائی شاعر ادیب ماننے یوا تمو کشرس تو اردوس مز ادبس سٹھا خدمت کرمت کشر پٹ نعتیہ کلام لکھنے علاوہ تم ربائن مز الگ مقام تھاوان تہنز ربائی نمرود نام یل بارسس آئے تات مز اس ٹاکار پٹ علامہ اقبال سند اثر لبن یوان ترقی پسند تحریک شروع گسن سیتی ہوت درست دنیا سیت سیت کشرو ادیبو تو شعرو تی تات مز ووٹ سنی یم تم پانس ڈہت نی تات دورس مز رود میر غلام رسول نازکی صاحب مشرقی روایتن تھف کرت پنس ادبس لول بران وجہ یہ کشرس ادبس مز مشرقی روایت اگر قائم تو دائم سہ میر غلام رسول نازکی صاحب کوششو تو کاوشو سی میر غلام رسول نازکی رود تحریکو نش لب روزت نعتیہ ادب تو ربائی ادب فافلاوان ربائین فافلاوان تو ربائین مز کور تمو الگ تو منفرد مقام حاصل یدوئے اگر اس ونو کہ میر غلام رسول نازکی چھ بہر پائے شاعرن مز شمار گست کشرس ادبس کشر شاعری اخ رنگ بران پنہ رنگ سیت رنگ ناوان تو بجا میر غلام رسول نازکی اس تات علمی خاندان سے تعلق تھاوان یمن پت وت پیٹ علم سیت لوئے کھوئے روزمت غلام رسول میر نازکی صاحبن چھ کشرس ادبس واریاہ دیت